امروز وقتی محمد شریف نخندید خیلی خسته است. محمد رحیم سرخانوف یکی از پهلوانان امیدبخش، یکی از پهلوانانی که رکورد گذاشته بود در گرند اسلم تیفلیس. و رمضانوف عبدالجمیل هم یکی از پهلوانانی که در صحنه رقابت‌های بین‌المللی افتخار آفرینی کرده است. دو پهلوانی که هر دو در رقابت‌های بین‌المللی تاجیکستان را نمایندگی کردند، هر دو هم افتخار آفرینی کردند. در رشته سامبو هم رمضانوف در رشته سامبو هنرنمایی کرده است و دستاوردی بین‌المللی هم در کارنامه‌اش دارد. و سرخانوف هم واقعاً با همون ضربه های پشتی پایی که میزند یا پایزنی هایی که در برابر حریفان دارد، یکی از پهلوانان ناماشنا شده است در صحنه رقابت های جهانی. واقعا هیچ کس گمان نمیکرد که در گرند اسلم تیفلیس در سرزمین قدرت های جودو با یک پایزنی در مدت 8 ثانیه بهترین ایپار را رقم بزند. و ببینیم اکنون آیا از همون شیوه در گوشتین ملی هم کار میگیرد، یعنی پایزنی که در همه نوعهای گوشتین رایج هست، چی در سامبو، چی در گوشتین جودو، چی در گوشتین ملی ما و چی در گوشتین دیگر قوم ملیت ها. و رقابت های دسته وزن 75 کیلوگرم رقابت های جالب هستند در گوشتین ملی ما. و این پهلوانان مدتی ببینید بیشتر از 1 دقیقه فقط همدیگر رو می آموختن با تعبیره، یعنی به نظر برسید که در قسمت آموزش باشن برای همدیگر و به همین ترتیب اکنون به همدیگر در میافتن اجرای اصول. پهلوانان ناماشنا هستند هر دو و واقعا با استعداد هر دوی این پهلوان هم ما در رقابت های سطح جهانی احسن آفرین ها خوانده ایم، یعنی هر دو هم شایسته هستند. و این هم یک عمل کرده ببینید و این گرمش میگه و نتوانست. ببینید اصولی که حریف رو خیلی چرخیش داد رمضانوف، خیلی حریف رو چرخیش داد. و چی میگوید این داوران قضاوت میکنند. ببینید چگونه حریف رو چرخیش داد و حریف رو به سر پرداخت. اینجا یگان عمل کرده نبود، به خاطر به سر دفاع کردن اگر داوران یگان عمل کرد نشان بدهند یا پهلو یا بدن اگر امتیاز بدهند. ببینید یک بدن هست دوستان عزیز. میرزا جمیل رمضانوف یک عملکرد فوق‌العاده از خود به نمایش گذاشت. نمیدونم تا کجا این شیوه مبارزه در گوشتین جودو در رقابت‌های جهانی رایج هست، چون اولین بار است که چنین شیوه مبارزه رو در گوشتین می‌بینیم. چرا در گوشتین ملی ما رایج باشد ولی در گوشتین جودو ندیدیم. بعضی از همون اصول‌هایی که با تعبیر سنتی هستند یا با یگان ملت خاص هستند، چنین اصول‌ها رو فدراسیون جهانی جودو منع کرده است، ولی در گوشتین ملی ما اکنون ببینیم چی خواهد شد. به هر حال یک بدن دادند با میرزا جمیل رمضانوف. رقابت ادامه می‌یابد. بیشتر از 2 دقیقه دیگر تا پایان وقت اساسی هست. یکی از وزن‌های چالش برانگیز در رقابت‌های بین‌المللی یا یکی از یک بار دیگر اجرای اصول ببینید در حالی که نزدیک می شود میرزا جمیل. فوراً هم اجرای اصول کرد محمد رحیم سرخانوف. پهلوانان واقعاً با خلق خصلت‌های نجیب انسانی، رفتار و کردار و گفتاری که باید دارند میان دیگران فرق کنند. ببینید چگونه حتی یک حشراتی را آزار نمیدهد.
Азизов Мирзоҷамил як ҳашароте ки рӯи килем буд ӯро ба даст гирифта партофт, дар ҳоле ки довар ӯро бо ангуштон якам зад. вале ин ҳам аз ҷумлаи хислатҳо. Як бора дигар имтиёзеро бубинед, як ҳалоли ба маврид. бубинед чӣ гуна ин шояд як интиқоме буд ки ба ин шева Сарахонов як нидои рӯҳиябахше аз худ ихроҷ мекунад. ин ҳам кафкубӣ, ин ҳам истиқбол. аҳсан, паҳлавонон дар майдони мубориза бо ҳамдигар бисёр сахт дар меафтанд. шояд ба сӯи пайвандон ҳам ишора мекунад. бубинед чӣ гуна билохира шояд қасос гирифта бошад Сарахонов. аҳсан, ҳеҷ паҳлавоне нест ки пушташ заминро надидааст. ин суханро бузургон гуфта буданд. бубинед чӣ гуна интиқоме ки воқеан рӯҳиябахш буд барои Муҳаммад Раҳим Сарахонов. вале берун аз майдон паҳлавонон бо ҳам дӯсту бародар ҳастанд. берун аз паҳлавонон бубинед чӣ гуна борҳо мо аз достонҳои паҳлавонӣ нақл кардаем. аҳсан ба Муҳаммад Раҳим Сарахонов воқеан хуш дурахшид, хеле ҷаззобу диданӣ. бубинед чӣ гуна ба ҳамлаи ҳариф зидӣ ҳамла кард. на иҷрои усул як ҳалуки беруниро ба маврид истифода кард ва ба ҳамин тартиб бубинед чӣ гуна бар рӯи ҳариф як нидои хурушангез зад. вале чӣ илоҷ, ба ҳар ҳол муваффақият аст. муваффақияти ҳариф ё пирӯзии ҳарифро ҳам бояд адои эҳтиром гузошт. ба ҳамин тартиб дӯстони азиз ва охирин рақобат аст. марҳилаи чаҳор якниҳоӣ меравем, ҷое ки варзишгарони дастаи вазни 75 кг